سلام زي خبركم تحاتلتي بين تي في نلوم سولوس إسران سلستن لكاتي استدلوا على توزينات تزلكم مسيلخو كموترو كساف فتامه مدباتنا نخت كتاتلنا ندعدمكو بقدامنت أرأس زينا ناب إثيوبيا ملسو زيادة ليو 15 تجارو أبالات عقب سلام آب إيربورت جوبا غونص تخايدو بريزيدنت سوماليا نمرحتي جوبالاندن بوتلاندن داغمه نزته تصويعو بايتو كندا تشاينا بلعلي حزبي ويغر مصنات عليتيات فصم زلايلو إما كوريل أمريكا بمسجار أصفارس نزترتر تبع البيت إل تشابو 15 كال إنزد هس الزيناتات حيزلكم متسيلخو سناي نايم كتال غزين لا تمنخو أبزا channel دمه ناي وترو تخاتلت نختكونو سبسكرايب كتجبرو بخبري عدمكم ناب إثيوبيا ملسو زيادة ليو 15 تجارو أبالات عقب سلام آب إيربورت جوبا غونص تخايدون أبدو السودان عقب سلام كوينهم خجلجلو تصنعوا 15 تجارو أبالات مكلخال ناب إثيوبيا ملسو سلزيادة ليو أب جوبا عواقم زحتو تجليتون يتم وتدرات مالسوني كام معرفون فرتو جوبا ناب إثيوبيا ختملسوم ناب استدلوت نفاريت كأتو فقادنياتات أيكونون أبزوان أب تحتي UNHCR وحسبوتها كم زلو دمه ودو حورات هاجرات جليتولو وهابك قال ودو حورات هاجرات ستيفن ديجواري كتمالسوني نجازتنياتات أبزها ومبرهي أتم تجارو وتدرات ناب إثيوبيا ملسو دليت كم زي بلوم بمجلات زخون عالم لخاوي حلوة زد اللي سبع واقع حتى تمثل على ويلوم وسيخو دما هيوتهم ويدما ناتسنتهم أب حدقا كم زلون تتسمعوهم ناب عدهم ناي زي مملاس مسلالوهم كبل تزاريوهم عفل ما ورح حدار أمون وحيلتات تجرين ما أكلي من قصة إثيوبيا نقولسي مستوله أم كل خالي إثيوبيا خجلوا تصنعوا تولد تجري كابوتهم كم زت العلون كم استعصرون زجلسوا سبسبات كوتسو مسنو حمز الذكريم وهابك على الحبرات هاجرات ستيفن ديجوريك أبتي مع التاوي جايز تهم جلسيو بزعبة سبا ورديت تجريون مبريه يقولهم نسوا مجلسيو بيروقراطيوي محلقات كمود ما مهلا وعطوات حيلتات رديت أم قرب عنك أفريقين مهلا وجلسهم أتزغرب زلوا حجز مستياب تجري زلوا طلب سبا وحجز كنا أترن كله أقول كم زي كون دمه أتوهابك على وسيقو تزاريبو نيوس دو السودان نيوس حجز بهلا بإنترنت زركب بهنيامي بيدي حذف لتتكال لو مدهر قطري أب أهجراوي معرفون فرتي جوبا هجيا أمونغو حيلتات منقص إثيوبيان أب تحت تلوخو حبرات هاجرات أب دو السودان يونيميس زجلجلو حيلتات تجرين كونات كم تبارأ حبيرون أقدموا سوني حدث مزيد تقاسم منشي ناي ودو حورات هاجرات العلوي كوميشنر UNHCR مخاون زجلسة من السودان سبوست جايزتني عبز جبروك على متأيق جل كابتو مابتي ناي معرفون فرتي كنا استساتفوا عقبت سلام إثيوبيا كم حتى التعوامة أنهم مزجاب دروه نابتي مع غوبي بوتا كم اتوعزو جليس نيروم وهابك على UNHCR أبدو بالسودان السودان بوست أبز الأخو إيميل زخون أبالنا UNHCR وجل بزعباتي كنتات نجايزتني أي تزاربوا من دهر من بال UNHCR أم كل خالتهم وتدرات حجز انت جبرجن كخدوي خراج صوق أي كعلن بريزنت سوماليا نمرحتي جوبالاندن بوتلاندن داغمه نزته تصويعو بريزيدنت سوماليا نمرحتي كفيل رئيس بمحدار زاوجا زوباتات جوبالاندن بوتلاندن بمخنيات مرجح نستفتر صقمات نمزتاي داغمه صويت اقريبلهم مرحتي خلتين زوباتات بسنبت ات بريزيدنت ابزو صو اخيبا كيتساتفو تريفو منبارهم يفلات مرحتي زنكلت زوباتات بريزيدنت محمد عبد الله فارماجو امر سلطانو سلازبقا كم بريزيدنت سوماليا ايقبلون مرحتي تقامتي سلفتات تهاجر بريزيدنت فارماجو زي حقاو منقدي سلطان چبيتو مبال سلفي تقاومو خجبر تصويعم نيرم بعربية بس كتما مقارشة بستخيل سلفي تقاومو دم حيلتات ستة مستم تقاومتي توانيصم مرحت فيدرالن زوباتات سوماليا اتمرجح مع سيكايد أبز بالأبس مقرن صحم جزي سلطانة بريزيدنت أب مجمرتها زورحي أب كريم أب سومالا مجمرتها سمونا يزورحي كايد زنبرو بريزيدنتاوي بايتون مرجحات زي مكيادو مابتهاجر بوليتيكا وكلولاو فتيرو يركب ارمى سلطان بريزيدنت محمد عبد الله فارماجو كرمي خلتا سمون سود خوينو كمونة هاجر أب تحساس كلتاشن
2020 ከተካይዶ ዝነበረ ምርጫ ከተተግብር ኣይከኣለትን ኣብታ ሃገር ባይቶ እታ ሃገር ከይተመረጸ ፕሬዝደንታዊ ምርጫ ከተካይድ ኣጸጋሚ ከም ዝኾነ ይግለጽ ምራሕቲ ሶማልያ ፕሬዝደንታዊ ምርጫ እታ ሃገር መዓስ ከም ዝካየድ ገና ኣይተሰማምዑሉን ዘለዎም ውድብ ሕቡራት ሃገራት ግን ኣብ መንጎ ምራሕቲ ሶማልያ ዘተኽካይድ ጸዊዕሎም ኣብ ዝሓለፈ ዓመት ኣብታ ሃገር ክሳብ ንስልጣን ዝትክእ ዝርከብ ናይ ስልጣን ሃዋፍ ከይፍጠር ባይቶ ሃገርን ፕሬዝደንትን ስልጣኖም ክቕጽሉ ዘፍቅድ ውሳነ ብባይቶ እታ ሃገር ጸዲቑ ነይሩ ባይቶ ካናዳ ቻይና ኣብ ልዕሊ ህዝቢ ዊጌር ምጽናት ዓሌት እያ ትፍጽም ዘላ ኢሉ ባይቶ ካናዳ ነዚ ውሳነ ብልዑል ድምጺ ዘሕለፈ ኮይኑ ኩሎም ተቃወምቲ ኣባላት ባይቶን ውሑዳት ኣባላት ገዛ ሰልፍን ደጊፎምዎም እቲ ውሳነ ብ266 ደገፍ ብባዶ ተቃውሞ ዝሓለፈ ኮይኑ ቀዳማይ ሚኒስተር ጀስቲን ትሩዶን ከባቢውን ግን ተዓቕቦ እዮም መሪጾም ቅድም ክብል ኣሜሪካ ተመሳሳሊ ውሳነ ዘሕለፈት ኮይና ቻይና ኣብ ልዕሊ ህዝቢ ዊገር ነትፍጽሞ ዘላ ተግባራት ምጽናት ዓሌት ምዃኑ ኣብ ዊጀን ዘለዎ ሃገራት ዛጊት ኣሜሪካን ካናዳን እቶም ኣባላት ባይቶ ብተወሳኺ ቻይና እንትዳህ ነዚ ምጽናት ዓሌት ቀጺላትሉ እቲ ኣብ 2022 ናብ ቤጂንግ ክካየድ መደብ ተታሒዙ ዘሎ ዊንተር ኦሎምፒክስ ናብ ካልእ ክዘዋወር ካናዳ ናብ ዓለማዊ ኮሚቴ ኦሎምፒክ ጻውዒት ክትቐርብ ዝብል እማመ ኣጽዲቖም ቀዳማይ ሚኒስተር ትሩዶ ነተግባራት ቻይና ኣብ ግዝኣት ጂንጂያንግ ምጽናት ዓሌት ኢሉ ኣብ ምእዋጅ ከማት እዩ ጸኒሑ ቅድሚ ውሳነ ምሕላፉ ተወሳኺ ምርመራ የድሊ ነይሩ በሃል እዩ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ማርክ ጋርነው ኣብ ቅድሚት ባይቶ ቀሪቡ ንመንግስቲ ካናዳ ወኪሉ ተዓቅቦ ከም ዝመረጸውን ተዛሪቡ እዩ መርሃ ተቃውሞ ኤሬን ኦቶለ ዋላ እኳ ገለ ቁጠባዊ ዕድላት መስዋዕቲ ክንገብር ዝገብረና እንተኾነ ንሰብኣዊ መሰላትን ንኽብሪ ሰብኣዊ መሰላትን ደው ከም እንብል ዘየማት መልእኽቲ ንምስዳድ እዩ ብምባል እቲ ውሳነ ኣድላይ ምዃኑ እዩ ኣብ ባይቶ ተዛሪቡ ርክብ ቻይናን ካናዳን ካብ ቀረባ ዓመታት ጀሚሩ እናሓረፈፈ ዝመጽእ ኮይኑ እቲ ብሶኒ ዝሓለፈ ውሳነ ድማ ነዚ ወጥሪ ዘርኢ እዩ ኣምባሳደር ቻይና ኣብ ካናዳ ኮንግ ፔው ወገኑ እቲ ውሳነ ኣብ ውሽጣዊ ጉዳያት ቻይና ኢድ ምእታዊ እዩ ብምባል ንጋዜጠኛታት ካናዳ ተዛሪቡ ኣብ ግዛት ጂያንጂያንግ ተፈጺሙ ዘሎ ምጽናት ዓሌት ዝበሃል የለን ድማ ኢሉ ትካላት ሰብኣዊ መሰላት ቻይና ኣስታት 1 ሚልዮን ኣባላት ማሕበረሰብ ዊገር ከም ዝኣሰረት እዮም ዝኣምኑ መንግስቲ ቻይና ናይ ትምህርቲ ማዕከላት እናበለ ኣብ ዝጽውዑ ማዕከላት ተኣሲሮም ብምህላዎምን እዞም ማሕበረሰብ ጉዱድ ሸቕሊ ከም ዘሻቕሉን ብተወሳኺ ይግለጽ ኤማ ኮሎሬል ኣሜሪካ ብምስጋር ዕፀ ፋርስ ንዝጠርጠረታ በዓልቲ ቤት ኤል ቻፖ ኣሲራ በዓልቲ ቤት ኣብ ማእሰርቲ ዝርከብ ፍሉጥ ሜክሲካዊ ኣሰጋጋሪ ሓሽሽ ኤል ቻፖ ጉዝማን ብምስጋር ዕፀ ፋርስ ተጠርጢራ ኣብ ቀይዲ ከም ዝኣተወት ሰመዚ ኣሜሪካ ገሊጾም ጓል 31 ዓመት ኤማ ኮሎኔል ካብ ዋሽንግተን ዲሲ ውፅኢልካ ኣብ ዝርከብ ዓለምለኻዊ ማዕረፎ ነፈርቲ ዱሌስ እያ ኣብ ቀይዲ ኣትያ ኮኬን ሜታምፌታሚን ሄሮይንን ማሪዋንን ኣብ ምዝዋር ኣብ ዝነበረ ውዲት ተሳትፎ ኣልዋ ዝብል ክስ እዩ ቀሪብላ ኣብዚ ሕጂ እዋን ጉዝማን ብምዝዋር ሓሽሽን ዘይሕጋዊ ገንዘብን ኣብ ኒውዮርክ ንሕልፈት ተፈሪድዎ ኣብ ቤት ማእሰርቲ ይርከብ ሓላፊ ሲኖላዋ ዝበሃል ጉጅለ ምስጋር ሓሽሽ ዝነበረ ወዲ 63 ዓመት ጉዝማን ናብ ኣሜሪካ ልዑል መጠን ሓሽሽ ዘእቱ ዝነበረ ኢሎም ሰመዚ ኣሜሪካ ይኸስዎም ብ2019 ናብ ዝተኻየደ መጋባእያ ኤል ቻፖ ዕፀ ፋርስ ብምዝዋር ጥራሕ ዘይኮነ ካልእ ጉጅለታት ንዝነበሩ መቀናቐንቱን ይቐትል ከምኡ ድማ ንቆልዑ 13 ዓመት ኣዋልድ ሓሽሽ እናሃበ ይዕምጽ ነይሩ ብዝብል እዩ ተፈሪድዎም በዓልቲ ቤቱ እውን ብቪድዮ ኣብ ላዕለዋይ ቤት ፍርዲ ዲሲ ከም እተቐርብ ቤት ጽሕፈት ፍትሒ ኣሜሪካ ገሊጹ ኣብ ክልተ ተኸሰሰሉ ዘላ ውዲት ምስጋር ዕፀ ፋርስ ብ2015 በዓል ቤት ካብ ቤት ማእሰርቲ ሜክሲኮ ኣብ ምህዳም ተሓባበሪት ነይራ ብዝብል እውን ተኸሰሰያ ኤል ቻፖ ካብቲ ተኣሲሩሉ ዝነበረ ጽኑዕ ቤት ማእሰርቲ ሜክሲኮ ብምትሕጋዝ ደቁ እዩ ኣምሊጡ ደቁ ኣብ ጥቓት ቤት ማእሰርቲ መንበሪ ገዛ ዓዲጎም ጂፒኤስ ዘለዎ ሰዓት ብሕቡእ ናብቲ ቤት ማእሰርቲ ድሕሪ ምእታው ኤል ቻፖ ዝተኣሰረሉ ንጹር ቦታ ምስ ረኸቡ ካብቲ ዝዓደግዎ ገዛ ናብ ቤት ማእሰርቲ ውሽጢ ብምኹዓት ብፍሉይ ዝተሰርሐት ሞተር ብሽክለታ ገይሩ ከሃድም እዮም ገይሮምዎም ሰነዳት ቤት ፍርዲ ኣሜሪካ ከም ዘመላኽትዎ ድማ በዓልቲ ቤቱ ብ2017 ናብ ኣሜሪካ ቅድሚ ምትሕልላፋ ካብ ቤት ማእሰርቲ ንኻድም ንኻል ውዲት ትዳሉ ነይራ ይብሉም ንሳ ግን ክሳብ ሕጂ ኣብ ዝቐረቡላ ክስታት ዝሃበቶ ርእይቶ የለን ኤማ ኮሎኔል ዜግነት ኣሜሪካን ሜክሲኮን ዘለዋ ኮይና ኣደመናቱ ቆልዑትን ኮላያ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ዝጸናሕኩም ብልቢ ንመስግን ሰናይ ንዓኹም